اسين چارئي چتان لاء. مون، تون، آئون، اسين، چارئي چتان لاء، ته سندي دوزخ باهه، تو اوڏيائي نه اچي. سنڌ ڌڻي، لڄادار لطيف، پنهنجي پالڻهار جي محابي، محبوب خدا جي صدقي، پنجن پاڪن جي واسطي، اسان تان هي ڏرت ۽ ڏاڍ ڏور ڪراء، هاڻي اسان ۾ سهڻ جي سگهه ڪانهي. تون ته اڙيلن جو آڌار آهين. مظلومن ۽ مجبورن جو اجهو ۽ آسرو آهين. پوء، پوء اسان کي ساڃاهه ڏي. اسان تنهنجي سنيهي کي سمجهي نه سگهيا آهيون. اسان تنهنجي سڏ کي ورنائي نه سگهيا آهيون. تنهنجي پر پروڙي نه سگهيا آهيون. اسان مونجهارن ۾ منجهي پيا آهيون. اسان، اسان ڀٽڪي پيا آهيون. سنڌ ڌڻي، تنهنجي وڇوڙي کي ورهيه وري ويا، پر ائين ٿو لڳي ڄڻ تون پنهنجي اندر جي مهان انسان جي روپ ۾ اسان کي ڏسندو ٿو رهين. اسان جي ڪرتوتن تي ڪڙهندو ٿو رهين ۽ پنهنجي بيتن ۽ واين وسيلي اسان سان رهاڻيون ٿو ڪرين. پنهنجائپ لاء پڪارين ٿو، للڪارين ٿو، اتساهين ٿو، جهيڙو ڪرين ٿو، سرچائين ٿو، ڀلائيء جا ڀال ڪرين ٿو، ڏاهپ جا ڏس ۽ ڏانء ڏين ٿو، هدايتون ڪرين ٿو، صلاحون ڏين ٿو، ميارون ۽ ڏوراپا ڏين ٿو. وڳر ڪيو وطن، پرت نه ڇنن پاڻ ۾، پسو پکيئڙن، ماڻهئان ميٺ گهڻو. اسان سنڌين 10,000 سال اڳ موهن جي دڙي جي عروج واري دور ۾ دنيا جو پهريون هٿيارن کان پاڪ سماج جوڙيو. بادشاهت بجاء دنيا جو پهريون جمهوري قدرن وارو نظام قائم ڪيو. سمنڊ سائو نه ٿئي، واري ٿئي نه واء، ڪاري ڪيس نه چڙهي، اڇو اڇي پاء. داسڙا درياء تون ڪيئن لوڻ ٿئي. پر اڄ به اسان ڪنهن کي ڏکويو ڪونهي. اسان سنڌي ويچارا ته جيت جناور کي به مارڻ کان پيا ڪيٻائيندا آهيون. وهٽن کي به امان، ابو، پٽ ڪري سڏيندا آهيون. ڪنهن جيت تي اوچتو ۽ اڄاتو پير اچي وڃي ته پيا توبهون ڪنداسين ۽ پاڻ کي دوشي سمجهنداسين. اهڙا نيٺا ۽ نيڙت وارا جو ظلم ٻيا ڪندا ته شرمندا پاڻ پيا ٿينداسين. سامن تي سر ڏيڻ وارا، ٻين کي پناهه ڏيندڙ. پر پرڀات، اڄ پراون سان گڏ پنهنجا به اسان کي ڏکوئڻ لڳا آهن. ڌرتي ڌڪاڻا بڻجڻ تي مجبور ڪن ٿا. نه ته هنج پکي ڪڏهن پاڻيء کان پري ٿيا آهن ڇا؟ سرهو سر وڃايو ڪوڙن ڪانيرن. رٺا روهه وڃن ڪنهن هيڻائيء کان هنجڙا. سنڌ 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 ڪٿي آهي سنڌ؟ هي چچريل، چيريل، وڍيل، ڪپيل سنڌ جنهن تي ڳجهون لامارا ڏئي رهيون آهن، اها آهي لطيف سائينء جي سنڌ؟ پرڀات مون کي بخش ڪجان. اسان هاڻي کوکلا آهيون. اسان مان هر ماڻهو رڳو پاڻ لاء جيئي پيو، پنهنجي لاء وڙهي پيو. پر اسان جا جهيڙا نبيرڻ وارو ڪو به ناهي. اسان کي پنهنجي حال تي ڇڏي ڏيو. ڀڳونتي، اسين سڀ توسان گڏ آهيون، تون دل نه لاهه. سنڌوء جو جل ۽ سنڌ جي مٽي توهان جي راکي آهي. هي وٺ شاهه جو رسالو. هن ۾ سموري سنڌ جو ويساهه آهي. سموري سنڌ لاء دعائون ۽ پرارٿنائون آهن، سنڌ ۽ سنسار لاء دعائون آهن. سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار دوست تون دلدار. عالم سڀ. ڪرين. پرڀات، شاهه سائين جو رسالو ڏئي تو اسان کي ويساهه موٽائي ڏنو آهي. شل ڌڻي سنڌ جي نياڻين جي سينڌ جو مان رکي. شاهه سائين جي رسالي ۾ سنڌ جي سونهن، سورهيائي ۽ سخا به آهي، پر سنڌ جا سور به آهن. ڪلام جي هر هڪ لفظ مان سنڌ جا ڏک ٽيپو ٽيپو ٿي لڙڪن جيان ٽمن ٿا. مان سوچيندي آهيان ته اسان لطيف سائين جي مڃتا ۾ ڪيتري قدر سچا آهيون يا مورڳو ٻيائيء جي ور چڙهي ويا آهيون. اسان ۾ سهپ، همدردي ۽ روشن خيالي جا گڻ آخر ڇو نه ٿا پيدا ٿين، جن جو نياپو ور ور ڪيو ٿو صدائون ڏي. ڇنن توئي م ڇن، پاء اميري انهي سين، جي هو اڳڻ ڪنئي اسونهين، تون ڳڻائي ڳن، پاند جهليو تون پن، هن سونهاري سڱ ۾. هاڻي سوچي ايمانداريء سان ٻڌايو ته اسان لطيف سائينء جي ان آڇيل، پچاريل نرالن قدرن کي ڪيترو ويجهو ٿي سگهيا آهيون؟ جي ناهيون ته پوء هن جي ٻاجهاري نالي ۾ هي رهاڻيون ڇو ٿا مچايون؟ هي ميڙاڪا ۽ ميلا ته هڪڙو دردناڪ مذاق چئبو. تڏهن ته چئي ويو، اگهيو ڪائو ڪچ، ماڻڪن موٽ ٿي، پلئه پايو سچ، آڇيندي لڄ مران. شاهه لطيف شاهه لطيف ساري سنڌ ۾ شاهه لطيف جو نالو ٿو گونجي. اديون عبداللطيف چئي، لالئون لال لطيف چئي، ڀٽ جو گهوٽ لطيف چئي. سائينء جو ڪلام ٻڌي ائين ٿو لڳي ڄڻ سائين سنڌ جي ڏتڙيل ماروئڙن جي سورن کي زبان ڏني آهي. ڄڻ ڌرتيء جا درد ٽيپو ٽيپو ٿي هڪ هڪ اکر مان لڙڪن وانگر ٿا ٽمن. شاهه سائين ويراڳي هو. ويراڳ هن کي دل جو دڳ ڏيکاريو هو. دل جا. ته پرين ڪجانء پنهنجو. ڪڏهن اها سڳوري گهڙي ايندي، جڏهن هي انسان پاڻ کان هيڻي ۽ ڪمزور لاء درگذر ۽ بهتر رعايت جي سوغات کڻي ايندو. دنيا ۾ جيئو ۽ جيئڻ ڏيڻ وارو واء ورندو. اهڙي هڪڙي تبديلي، انقلابي تبديلي لاء سڏ، خوبصورت سڏ، زورائتو سڏ. انسان ۾ جبلي ۽ فطري طور موجود حقيقت پسندي، حق شناسيء جي خوبي ۽ ادراڪ کي جهنجهوڙڻ جو جتن ته شاهه سائين به ٻڌائي ٿو. تون ڪا ڪاني پاء، وڃن ۾ وصال جي. دوبي نائي دور ڪري، معرفت ملهاء. سپريان جي سونهن ۾، رخنو ڪو نه رهاء. اک اشد چاء، ته مسلماني ماڻي. ڪيئي آسماني ڪتاب ۽ زميني نصاب هن مخلوق کي اشرف ۽ افضل بڻائڻ لاء مرتب ٿي چڪا آهن. انهن سڳورن ۽ ڀلارن ورثن ۾ اسان جي سنڌ جي بي مثال انسان لطيف سائين جو رسالو به شامل آهي. جنهن ۾ سونهن سرت جا ڪيئي املهه نقطا سمايا پيا آهن. کڻيو تڪبر تڪيا، حيلا ڪيو هلن. موڙها تان نه لهن، لمي راهه لطيف جي. عالم آئون ساڻ، ڀريو ٿو ڀير ڪري. پاڻ ناهي ڄاڻ، مانڊري منڊ پکيڙيو. روزو ۽ نماز، اهو پڻ چڱو ڪم. اهوئي ڪو ٻيو فهم، جنهن سان پسجي پرينء کي. ڀڳونتي جيڪڏهن رڳو ڪلمي پڙهڻ ۽ عبادت ڪرڻ سان ماڻهوء جا سڀ گناهه معاف ٿي وڃن ها ته پوء هي اخلاقيات جو نظام، ادب ۽ حقوق العباد کي اهميت ڇو هجي ها؟ ڏوهه ۽ گناهه ڪندي شرم ۽ ملامت جي ڪيفيت محسوس نه ٿا ڪن ته معافي ناهي. منهن ته موسيٰ جهڙو، منهن ته موسيٰ جهڙو، عادت ۾ ابليس، اهڙو خام خبيث، ڪڍي ڪوهه نه ڇڏين. انسان حق ۽ صداقت جي صدا، ضمير جي آواز کي موٽ ڏيڻ جي سچي نيت کان وانجهيل آهي ۽ مفادن جي مهاڄارن ۾ وڪوڙيل آهي. منهن ته موسيٰ جهڙو، سيرت شيطاني، بازي بيراني، ڪڍي ڪوهه نه ڇڏيئين. اسان وٽ اهي ڪريتون ڪر کنيون بيٺيون آهن. سڀ فرق ۽ فاصلا جيئن جو تيئن موجود آهن ۽ انهن کي للڪاريندي لطيف سائين نون قدرن جي پرچار ڪري ٿو. انساني رشتي جو تقدس ۽ بلندي وري هيئن ٿو ڏسي. ڪچي ڪان ڪمان ۾، ميان مار م مون. مون ۾ آهين تون، متان تنهنجو ئي توکي لڳي. سائين ته پيار ۽ محبت تي پهرن ۽ پابندين کي به ندي ٿو. چئي ٿو، هلو هلو ڪاڪ تڻي، جٿي نينهن اڇل، نه ڪا جهل نه پل، سڀ ڪو پسين پرينء کي. هلو هلو ڪاڪ تڙي، جتي نينهن اڇل. نه ڪا جهل نه پل. سڀ ڪو پسي پرينء کي. پنهنجي ڌرتي ۽ ڌرتي ڌڻين لاء چئي ٿو. ساريو سانڀيئڙن کي روح منهنجو روئي. حيف تني کي هوء وطن جن وساريو. اوٽي مانڊاڻ جي واري ڪيئي وا الله واري ڪيئي وا ججون وسڻ آيون. اچو ته لطيف سائينء کي ڳايون، وڄايون، پچاريون ۽ پڪاريون ته جيئن پنهنجي ڌرتي ۽ ڌرتي وارن جي ماضيء جي اونداهين راهن ۾ وڃايل وٿ کي ووڙي لهون. اهو لطيف سائين جيڪو خود شناسيء کان جهان شناسي ۽ آخري ۽ انتهائي مرحلي طور خدا شناسيء کي هڪڙي وحدت ۽ هيڪڙائيء ۾ پوئي پيش ڪري ٿو. ڪهين اچي عمر ڪوٽ تان وسايا ولهار. عالمي امن ۽ سڪار لاء پاڻ فرمائي ٿو ته. وسايا ولهار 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 وسايا.